Saudi. أدل في زيريا صغر العربي حمدية يلا سن ثلاثة سبعة على ما الثمانية غالف ماشيني نساقي غالك مثلا الحنفي غالك زفلك إنفقنا Ingin Rasseguer, Rachid Cherfi, membre fondateur de l'Amicale, des support, l'Amicale internationale des supporters de la GSK, Zulflek Rachid. زلف لون دا سرفة مع سرفة ميمي عن السجية ثاني لانش طح أربعين سبعة ونصين في ذا لانش طح غفلان ذاك كنا ذي ثمشي غال ثمشينين كل شيء ثاني سجمع في ذا الحنفية دا سرفة ما فنش تجية ونغلا ثاني نومي نعت تعطلي كون في لغة تراجع تزويلت بوسجية أدي المسلاي في ثمليلي ثنتر بعث نلاجي اسكا ذلي ليوبار أدي المسلاي أدي نينيان أدي نوين أدي شو بوالي دي بوين وسلواي مس يزيد يريشن يكوذو سلغمي نتر بعث نلاجي اسكا أدي المسلاي دارني رشيد غف ثمليليث إده جان الهس الحدي عدان لاميكا لاجيان انترناسيونال دي سوبورتير لاجي اسكا ذو سلوينس نوردين ترمول ياكل فيس بريزيدون ولم سمانا عدان ذاقيا لونيس ملبوسي ثمليليث دي لان ذاقي دي الباريان يال لان سوبورتير يالي حمل لان تربعت لاجي اسكا أدي المسلاي دارني غف واش تفركه
وقبل نبدأ أدنينا أدن سيوض أم فا بريزنتي نو كون دو ليونس إيمي يموت داليا سي سا بن سلامة يونس الواي يون جمزورة يثرفات لا جي اس كا يدي خلق ثرفات لا جي اس كا يموت داغني فاباس بايلاش يون ميورا ثرفات لا جي اس كا نسكوس نسفاين يموت يبض لافور بي فاباس داغني ثمطوث نيت مولود سلوي السي اس يقبض لافور بي هاون ديني الفرك ديال العمر نوان يخصني نسندي ثالويث تاكي غادي دونيث هاون دي فكار بي الصفر ان شاء الله عندنا دارني يوث رشيد اقشيشني يموتنا كني اقشيشنا مشطوح خمسين غيان خمسين سكواسن كان يقلان العمريس خمس ايام يقيم الدوكال هذا عفوا بفلاس يخصني سدي ثالويث هذه صبر ربي مولانيس هذه صبر ربي مولانيس وقشيشة كين غرايان وكين ذا مازيغ نتموث بوثنا ثنين نتموث الماروك إذا غدي تفعن ذي الوقت كين غدي نيني ولا تكونوا الزول في اللون ذا حميان سيكين سي راديو تيزيرين الباري أكا كين الحنفي أدن نبدو ثورا ما نوجد أدن سعدين أمين ثربات لجيسكا تخسر ثربح ثم اللي تنتغالين نتقوش ثنتفركا سيني سوين غريون نوثني الليوبار مشا وتكمل نرى غرزدف أكا رشيد لليميناسيون لليميناسيون سك فوالا لليميناسيون هاد المسلاي يوث غير يوث الحنفي هاد لاوي ذا شو دينا ياريشن وحريشه مزوارو ما توجدت ثماشينين هذا غادي نكدار راه كني غادي تفهمها استقبايليث قال لي غادي يسلم دار مش غادي تفهمها استقبايليث اين كوغي دينا وسلوى ياريشن على كل حال كرة القدم خدمة هذا فعل دام خضارة كاكين تتواخذ لكن اليوم سان سالمون شاهدنا بلي مدى الاحتفال نولي على الساكين ونخدم ما الشمك وكما على الربح بكل صراحة فريق الخمس الخصم كان فريق ضعيف ضعيف سير في دنا ملال تمشي تطوح بكل سهولة لكن هذا شغل كوني ونجبير انا غاتنربح هذه هي كرة القدم وكين دابا خضار من تاريخ اليوم ان شاء الله مازالو اديقين سيدي السوي غالي بزاف اما اليوم عند واحد لا جي اس كان ولا قلنا غنيا طاسا لازم يكون في المستوى بيان الا قونا في الزم الا قد يلي غادي في لا رايحين احنا ما كناش حابين نهضروا على جال هذا اللقاء كنا نبغى نسيا طاسا مشتاقين نكلموا لي زيسبري و حفزناهم الحق دوك الوقت من راح فريمون راح تتخذ قرارات صعيبه ولكن بكل صراحه انا نقصد انا نخدم كذا الشغل الاداره السابقه من حنا ما لحقوش على ديسيزيون هذا دوك راكم شفتوه على المباشر شالت ولم السرير غادروا الفريق لا نكرا لي ميور هذا روح بعض لا جي اس كان عندي ثلاثه ديال الرابعه كانوا في ماشا ميور هذا كان يروحوا لا ندي في مليليث ونهزموا مع فريق تروحين من وذا الظاهر وخسران partir de cette semaine سمينا يكنا هذه اللي عن قرون نتواياج محسوب أنس الولي أنس الولي أنس الولي وش أنس الولي وش مثل بعض لا جيسكا باسكو شو كان ضرب الجزاء نظن في رأيي سلاد بلاك فيفا نتاع الميتلات بنالتي عيطونا اللي شافوها في التلفاز وقال لك ضرب الجزاء كنو تولى غالا لاني قال لي تولى من التلفزيون بلاك في اللا بنالتي بس هل ماشي ضرب الجزاء هذيك شغل معنى ماشي ذا يسخسران جات هكذاك بزعاف هذا باكا دونك هو لو بلوز امبورطون اون ا ريان في بور غاني ما نخدمش الشمك ما لعبناش ونخدم نخدمش الشمك كي وكنا نربح ريان دوني اون ا ريان في اون ا ريان دوني اون ا ريان في هاد لا فيكتوار هادي ايوا كيما انا وخلال سير ربح انت بلي لي ثقيل شبت قبائل يعني نتكلموا Zouagir, Idawel, donc c'est les paroles du président Yassid Yereshen à la fin de la rencontre, Rachid, Zouagir, Idawel, Mas Yereshen, Idina Nbelia, Sieta Sawant, Adir Kriwagir Gumzeroui, Belia, Wina Yuraren Soumayon de la GSK, il a Kati Ouchlel, Kati Ouchlel, il faut le mériter. Mahsoub Rachagir Gouraren Ouchadi Menashmek, يوكني غادي ولشن ثملي لي ثاقيا
سيتساونت انس الويوش كذا ولا نتوايي اون فا نتوايي كومون نتوايي لي زيكوري اون فا نتوايي ثرفات غير لا جي اس كا تدير المزينه كي يقول لنا قدر جون باللي السنه كي تدون بالك هذا روح نسيت ربعت لا جي اس كا كي اللي بالك يفهم رشيد ذا شنو نظن دينا ذاني انيش ذي ثلاثة قيل لن خصن ثلاثة اربعة ميولا روح نسيت ربعت لا جي اس كا وقيا ابن عبدين بالك ظهرون اكسترا إنك ما غسك نير لعفن ثم اللي ثنروح وغس وخسران دي ترفعت كنا عن سواتيني قلن ترفعت تمش تطوحت ولا وقين إذا ولن نسلي مزورة وغير غاكي تستقسير إذا شو كتشيني غراشيد إذ تواليض لقوان شتاكي إذا نير العربية أربع قريح الحال قريح الحال أتصلض لهذور ميني لخطار En tant qu'encadrant, en tant que direction, c'est des éducateurs. Les jeunes n'aiment ça qui tout sont de... Je ne condamne pas les joueurs. Je condamne cette direction. Ils se font couler, ils ont tout donné, hein, voilà le match. Moi, je ne les condamne pas. Condamner, c'est ça. Ils font... ils restent les joueurs. Alors que les joueurs, ils sont pour rien. Il n'y a pas de préparation, il n'y a pas d'âme, il n'y a pas de... c'est-à-dire, c'est vrai que c'est tout fait, c'est l'ouvre de Mzouerouth. C'est l'ouvre de Mzouerouth. Nous avons dit, il y a un homme qui a été fait, il m'a fait un coup de la GASCA, il a fait un coup de la GASCA, il a fait un coup de la GASCA, 4 mois, là, en finale de la Coupe de la CAF, c'est ça, il n'y a pas les phases de poule. Il n'y a pas de la GASCA. Donc il y a des raisons à ça à l'arrivée au tsfertar en personnel, vous n'avez rien fait pour gagner. Oui, vous n'avez rien fait pour gagner. Vous êtes il faut c'est qu'on le savoir faire, il faut c'est qu'on l'intelligence, il faut c'est qu'on la projection. أثناء شفرة الدنيا حين الدنيا من مقال ثمليلي ثاقيا رشيد نوالي ميورير يقرر سيدي الصالح ذا أساسي في قاقي أشحال يقيا ويورير سيدي الصالح واحدة ثلاثة وقورنا يقيا نشاط بن زايد دارني ذي ميورير أشحال يقيا كل النافيد ذاقيا ذي راديو انثيزيري ننافيد اختطص سيدي قارن ولا ولا غثن تصيد وين يتفذم التي تتسالهم قصتا يقين انترنت نناد باللي ميورا راقيا يقول شن سيمليليث نثني ضربا لفار ولو دارنا راه مبويا راه سلوس نجينا راه وسنفكينا ثالويث يوكني اذورارا وتيلي لا كويزيون اولا كي لا كويزيون شفت فلاس على خاطر رشيد ينفيد وسلغمي سويح يميورا لاكي غندير له العرفي بنشلوش غنم مهرزي ويكي ياكو ودوغنا راه ثانومي تسورارا مبويا راسن استقسيون كيني رشيد استقسيون كيني كيني سنرشيطو حدا بخضار نيني اسكا غفل ماتشي سياكيان يدي كا دونز اون ايكيب اون فال دير اون فرونسي كي ني با بريباري في النيتيد ils jouaient pas ils ont jamais ils jouent pas ensemble donc est-ce que نوالا ثان ils ont كي نافك نوالا فكان دايني الا نكوا عبوط نسن ديك الجار نسن ماشي هاد التيفت خص لا كويزيون هو ولاكي غادي يديني صوايح لا كويزيون الفوتبول فيان On joue ensemble. Mais tiens, il se découvre pas en cours d'un match de Coupe d'Afrique. Voilà. Donc, on n'a pas, vous n'avez pas été au bout de votre idée. Chosson, le choix là, au niveau technique, il y a un soyeur, belak, le choix là, il y a un soyeur, il y a un soyeur, mais, ou là, ou ça, belak, ma chine, c'est que c'est un tissu, la bonne chitagia. ماشي ننسى وين تيدي ذا خدام وين تيدي ذا خدام وي ضربي إن با
il n'a pas son mot à dire. Alors, la préparation, c'est quelque chose de bloqué. C'est-à-dire, psychologiquement, mais si physiquement, parce que les matchs de championnat, normalement, à partir de là, les matchs de championnat vont servir et la Coupe d'Afrique peut faire des préparations. Alors que nous, les joueurs, ça fait très longtemps, donc, à ça, s'il y a une discipline dans le jeu, une culture de la gagne, le logo NGSK, c'est win. Okay. C'est pas comme ça. Si on parle purement football, il revient d'une blessure, Doumbia il est remplaçant, il y a un autre Doumbia voilà, ou bien des revolutions d'une sorte, des scènes d'une sorte, tasse de goût, il a dit, mais cela est une fin de stagie, on se mettra là. اي مي شبك القبائل بحجم تاع شبك القبائل انا في كل مره هذه كررتها بلي رانا نلعبوا في بطوله غير عادله تماما كاين فريق اللي même pas un centime. Hacha, il y a des gens qui ont dit qu'ils ont dit واو استكنالا هنا الدارني باللي سقميت بدات الغوايا كي خدمنا بوان يفون فير ان بوان هكا كي الحنفيه خدمنا بوان ما تكفو ما كفون لي ماتش اللي تملينا كي هنا نرواح ما كفون ما كفون لي ماتش اللي خدمنا يا دار دينين ذا شو ياك ساني صاوضن ديك صورديا خاطر ساكي نزرا باللي ربعت لا جي اس كا وساره ولا ديون السبونسور ديال وين دورون لي كاس لا جي اس كا ولاش لي سبونسور ولاش الدوله وين الدارني يخدم كاين واكي نوصلي غير راك شتي ما سليت الرشيد باللي مي روح حن غار ربا إني كني أخذ من ربا ومود ومود إثملي ليثني أخذ منه للفار ذا سلواي انتكتو ذا نتموث للزيار إقخلصن إني كاقيا الفوياج إناثي دياريشن سيميس وسنسلات ولا ما تفهم مصدر الانترنت اتفهم باللي راكني يناد ديما سيريشن باللي لو فواياج ارابا اي تي بايي بار لو بريزيدون دو لا ريبوبليك ميرسي مسيو لو بريزيدون ذويكي ياكوي ديدي مسلاين دي بوين ما سيريشن ذا شو تمغنا هني شنو راشي كيك دينيا لا فين نقولها مومنا ودوينا لا تذنت هي قرن شيكا بلون عندتني دري منس ديجا خشيني على عرضي تعرضتني بليزيون فوا يون ريف غادي يروح
على خاطر انسان وقيلا لو سوبورتور دو لا جي اس كا يسهل دروا يسهل حق هذه السلي لا ديريكسيون ينس اكس اكس الحين ثغف جي اس كا ثغف جي اس كا ماشي ذاك لك اما سي انشان اما سازلاف اما ازواو ماشي ذاك لك سي با تا بروبريتي الا ابارتيان ا توت اون ريجيون الا ابارتيان ا لا كابيلي موسن فلاسي مثلا سعان الدروا الطلب اتم سلايد لي سيبورتر شينيان ولاش دونك يومين غارا ثذريم تدي يد مدن وقيلا خلصني ضبالني ضبالني بوتيتر ذو الغازوال البوس سي تو ودوين ريان دي تو ستادير ايزون Ils ont encore endetté la GSK. Dans le fond. Swatini, oui. Et là. Et Swatini, on est déclaré que je fais une fargeon, hors des soins, normalement, allemand, à déclarer, si le JVO, et que soit le déplacement à Swatini, avec Malik Azlef et Rachid Azouaou, c'est pas vrai, c'est considéré, c'est bien considéré qu'il a payé le voyage. Je considère, ça a l'épreuve, c'est là la facture, c'est considère, et Khalson, c'est 2,3 milliards. Et Khalson, le déplacement à Eswatini. Donc, là, banquant, ou t'qu'il y a rien, fim farjin la GSK, f'kanida mensen, GSK matrassar ou s'nera mensen, ou gennera, am t'mrarth, am oumrar, yelacham, t'mour taqvelith. أكيد يعني وعيا ذا ويلس وزاليس نزرع ما شاء لن لن يميور عليك تخلصن كني كنا نزرع بلي لن يقدون تخلص راع تصن تخلص راع يون ورجاز من النفيد السمنة عادان يون ورجاز مريضة بنسيح 14 نص 17 بقولن ويتخلص راع يعيا ذيني لن ما شاء لن يقدر يتخلصن ويكنا النفيد السلوي يرشن إذا نتساعد يسفرن سيل جيبيس أين سيك خلص يميور على جير أين سيك خلص بلك أين نظن يعيا بلاك هذو غالنت سيدي الدات ونيفو لا جي اس كان غير قدر تسفرون انوالي امشات كمل السوايع غار الزات كوني ذا يجي نسموكم امشات امشات اللي في فرات امشات نكمل غار الزات امشات كمل ربعات لا جي اس كان غار الزات ما دائما ذا مسيريشن هذه السفون يصوديين سي الجي بي سي بوس هذا سكفون يصوديين امشات خدمت ربعات لا جي اس كان إلا دو إلا إلا مثلا ننهض يا جماعة رشيد ننهض باللي هذا اللين هذا اللين الكابيتال ماشي هذا اللين سمغرون الكابيتال تدريم في انترفاع في لا جي اس كا هي كي ذاين يسفرحا انا نارتيد نسلث واحد شهر سين وقرنا يا كي هي كي ذاين اكس فرحا مي لا قد يوض ويجي اكني ثلاث لا جي اس كا حتى في مانيس اكني ما سياريشن اريح بس شطو حصر في ثلاث لا جي اس كا وذين الشغال تدون اكني وثا صديق لا جي اس كا C'est, il est nécessaire et indispensable et même crucial, je dirais, que le capital de la GSK soit augmenté d'une façon ou d'une autre. Parce qu'on va droit dans le mur. N'importe quel financier, n'importe quel spécialiste, non juriste, avec Dine, en Belien, ou Zmira, la Kimmel, ou le Messiarichen, Inathid, Stimadis, Inad, ou le Belien, ou Zmira, la Kimmel, Akagien. Donc, nous connaissons Arachid, l'intradjou, Arisdef, Khatar, les résultats intervers la GSK et l'Aura, جرزن للنفيد في ربعة لجيس كتخسر كان سنة تمليليين سي سقميك ذات ذات الغوغاية يعني في الزمرة تقدم غار زلاف وقيا ذايني صفراحا سورة أدنسل سينيغي الحنفي أدنسل سويح عمر سويح أسل الغماي من ربعة لجيس كا جستمو أدي مثلين أفت الغوغا باش نبداو واضحين كونت مي ان اوبجيكتيف لازم نعملوا ايفالواسيون صحيحه باش نقول هذا سي مون اوبجيكتيف قبل كل شيء اسكو اون لي مويان بوتونسييل باش نوصل لوبجيكتيف هذاك في الشيء اللي موجود والا لا سي با باسكو ليستوار سي اليوم سي لو تيران سي الواقع اون بو او اون بو با لي مويان اللي موجودين اسكو سا نوز امين ا سا كونسيرنا لو شامبيونات اون ني با لي سول à jouer le titre. Ou pour moi, ce n'était pas mon objectif. Quand j'ai discuté avec l'administration, ce n'était pas l'objectif, le titre.
comme dit le titre, il lui faut une stabilité, il lui faut des moyens humains et des moyens financiers. C'est pas un objectif, c'est un objectif. Les objectifs, ça doit être bien étudié. وغيان رشيد سيدا عوزا انك قدينا ادينا وصل الغمي عمار صويح اناد بلي الا مزروي يعني quand tu parles d'histoire c'est l'histoire de la GSK. La GSK elle a une histoire mais الا قسقي اناد انوالي ذا شو الا نساقيا l'histoire c'est l'histoire. D'accord. Il n'a pas les moyens. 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 Gagner le titre. Il n'a pas les moyens. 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 Ce n'est pas un objectif. Il n'a pas les moyens. Il n'a pas les moyens. ماشي وحدنا غير لا تصن تربويا تموت للجزائر لا الاسمر لا المولوديه لا الصطيفه تصن تربويا اي كاني ما نسنت اي في الغوغايا باش هذا وين تسي الغوغا الشامبيونا تموت للجزائر هناك باش تتاويض الغوغيا ذوال الهضور يعني ساعنا تصب وزال الهضور كي يدينا عامر صويح هناك باش تتاويض في الغوغا بوغ ات شامبيون فو دو لا ستابيليتي إلا قد ترسل حالة إلا قد الحالة تكمل إلا قد يفوت الاستابيليتي كل شيء الحوغة كني وثار لقن دي موين أما لقن يرجزن دي تكنيسيا الساقين فوالا جو سي با سي لا مان سيرفار لا جي اسكا سي على ان ديريكتور تكنيك سي با نزرى لا نوالا بلي غيكات فوالا اتاس اتاس يا بوكو دو كومبيتونس يقروحن سي سيرفار لا جي اسكا il faut des moyens financiers. La connaissance financière a quelqu'un qui dit non à Marsoya. Il n'est pas sûr que c'est le roi à sa guerre, mais qu'il sera le nom. Donc, ça que vous êtes fait le cas, c'est le roi, mais qu'il est le nom. Je dis qu'il Et si il a oublié quelque chose à l'arrivée, il se dit que la GSK elle joue les titres, elle joue l'Afrique. Il y a le SGOS. On ne peut pas descendre plus bas. C'est le XEV. Et ça, à l'arrivée, il faut déclochardiser la GSK. Il faut la déclochardiser. Elle est à la rue. Cela est une voie, un seul. Entre le discours nous selway le discours de l'entraîneur ou l'échelon ou le projet ou l'histoire de ce club ou les supporters la GSK c'est les supporters à l'arrivée le seul club et Dijman 120 000 spectateurs c'est bien la GSK au stade de 5 juillet. Ni on ne risque même de jouer 120 000 spectateurs. J'ai ce cas, je m'aïtis. Donc, Mathieu Kent s'est dérimt à l'arrivée. Ras, il s'est dérimt, Moutsen, Zarat, Sarfov, ça sert à rien. C'est une question d'homme et de plongée. Je pense que l'année dernière, ça a été prouvé par la direction Gouixhausen, servant la GSK à la Coupe de la CAF, à la finale, et à la Coupe de la Ligue. Il venait de la réduction de la masse salariale, une bonne gestion de l'effectif, la discipline, il a le qadar, GSK sera de la HVS. En quelques mois, on sort de ce niveau. Mais c'est grave. ماشي ما سياليشن هنا سينا دكواليس سينا دنكينا وسير دي واكيني اسكما تربعت لا جيسكا اكسر الهيفينس وقيلا سي الكونتر نقدر Je pense que c'est le contraire. C'est que nos supporters, parce que le supporter il est perdu. Il a fait le club business, franchement, parce qu'on bat dans le comité du supporter après de l'amical, ce qui est un point très très important et la GSK. Mais sans le constat, il est clair. Même que le cas est à l'arrivée, c'est le point massif. Ce que vous avez dit, c'est que le Hanafi, ça a eu un tâche de un tâche de la Hamid, il fait que tu as un tâche de la Hamid,
أمشي في النيض شو في النيض رشيد ف ف ف فلان باساجين غرد نبض الساجين أمي مثلا ولا أزوا مس أزوا ومس يريشن مس اسمي أزلف تسكن دي صول دي نسيل جيب نسن غثرفا إثرفا لا جيسكا أمشي ثوالا يعني avec bien sûr la complicité du CSA XAN la majorité des axes أمشي ثوالا يعني الشوالة تدون سيغا بزدف هذا شو إذا فريد يوكني غاد فورت الفات لا جيسكا يوكني صول دينا كينا كود ساون القيمة هذا فنا فريد نسن هذا فنا بكان نسن ذي الكابيتال لا جيسكا هذا شو إتفرث إتفرث العربية ذاك ولا جيسكا كان إتفرث ذاك ويس إسيزمرن خطر ويقذا ماشي ذاك ويس خطر يا أوكين جستيون يا أوكين سافوار فير أقلار نوالا سيت اون جيستيون كاتاستروفيك. دونك لا سول سوليسيون أدوغا نوي كاليك سان لو بونجي دو 2018 إيدي أوظن افيك مس شريف ملال كي ان بونجي امبيسيو كي افي سي بروف سور تو لي كوتي سور لو بلان ايكونوميك سور لو بلان ايدونتيتير كولتوريل اي سبورتيف. دونك il a le projet, il existe. Mash Sharif Mellal est un had Soulis, est un had Snias parce qu'il aime, le club Inès. Donc, juste. ويقاد إفغان هذه خدمة سنية زمرا كي ديك زما خاطر يبض ديون وستقسي القرن ثلاث شريف ملال يجد الطلبة التاسم طلبة غادي يجا غي ثلاث لا جي اسكا و سافا دو بلو تو تكملت يعني الديت لا تكملت مي هناك يجد الطلبة تم قرنت امشي يجد عن يجد عن ثريمت أنواع يقوين ثرفات على فينا دلا كوب دافريك أنواع يتوين لان يدري من نين يفو بارلي دو سا اوسي يفو بارلي دو لارجون انا ديك شمان لي دروا تيلي لي لا كوب دو لا ليغ لا كوب دو افريك لا كوب دافريك دونك كنشتان تسوس ان سوالي كان ان سوالي كان اي نين خطر Il ne faut pas penser comme ça. GSK, Mathieu Chérif Mendel, Mathieu Mouloud Aïboud, c'est l'ensemble. C'est d'un ou l'autre, d'un ou l'autre. Oui, n'y s'y va en l'air. Voilà la GSK. Mais c'est facile de dire. Écoute, on t'envoie moi à trouver 6 milliards de dettes. C'est encore. Athènes, c'est ça, les joueurs, un joueur, et c'est 50 millions d'argent. Il est mieux que Bohan Chouchnir et Douenaknir à 200 millions. C'est clair. Oui. Ils seront qualifiés. La CNCRL, la commission de règlement des litiges, souffre d'acquérir, faire voir la GSK, ça, 5 milliards, 7 milliards, à Tchalos. Donc, le vrai, faire voir la GSK, elle est interdite de recrutement. Mais si elle est chaîne, il n'est pas lié à Tchalos, on est chaîne, il n'est pas lié à Tchalifine, c'est la fin de la guerre. Et donc, Bohan Chouch, il a eu franco-algérien ou il a ou mieux ou il s'est voilà adana hvis c'est-à-dire qu'il y a le halafi de l'ouakt il y a le temps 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 parce que attends c'est ici de l'ouvain Thank you.
سعيد الكل حل سيد كان الحنا في عرض نفاي مال ميسوراس الفاراكاس ياكود الصلاحة كنا ثمان يلاث قرن بلي رشيد غورنا ثمان يلاث لن سبعة وسبعين نصوالح نص سين تمان إذا غادي تساوكين الفاركة يجي ذيني الهان ذيني تساوين يعني شطوح نتوم ثم تي بو دو جوا تقولا ويكو القبيليين عندما تسيلين القبيليين يطس ذيك سن إلا غادي تساوين لدي كتفن كي غياجيس إذا وينك يجي كن تسيلي ذاقين كنا هذا كذا راديو تزيري داش نتبقل تربعت لجيس كان وقال الجزن وقال راه واهين غواهين غاس ولا ما يقد نسوي غير ذاكين كل يوم ساعة في كثيرينس كل يوم وين كتبا نكون راديو تيزيري في اللي غالي اوفيرت تو لي كورون وين يفرا نادي ياسر ذاكين مرحبا يس يوسن دي قد يتبع انت فات لا جي اس كا لان قد يتبع بسم الله لان قد يتبع مسياريشن نكون نسول دايما بودا ذاكين مسازلاف
نسول دايم يقبايلين كنا ملان اما دي مضبرنا كيغنتورا اما دي مضبرن زيك وين يبغى ندي سيدي وين الحاجة غادي يفكتي كثير غير الناس نكوني سي لا ليبرتي ديكسبرسيون دي نسوي ذاك ولكن كل يوم اديف اديوان في كثير غير الناس تاس 80% لاشين غادي تتابع ثمليت هكذا يدي تابع ثذول تاكيا تسوون يعني تكتيوني الهان ماشا لا نكرا يعني لا نكرا الهضور وثنا لا دي بارول ان تي بو ولا قرار غير واهين غير واهين نشتاقي ماشي داينا ماشي داينا صفرحان ودينا كان لي بارول ديبلاسي لا تكسم على خاطر نكون غير سوينا ايوا كنا نسملي القبائليين ايوا كنا تقيمنا غير ونار هاد المسلايين كنا دفن الثلويث يترفعت لا جيسكا سودا الحنفيه نكمل لي ميغاس الحدا دان لاميكال خاطر لينا رشيد مسلاي ضف لي سوبورتير نترفع لا جيسكا مفرج نترفع لا جيسكا ذوي ذاك يدلساس ثلاث ثمليليت يدخدم لاميكال انترناسيونال دي سوبورتير لا جي اس كا ذمس نور الدين ترمول ياكوز ملبوسي ياكوز عمار خدمن دي وسن تمليليت ذاكيا دي الباري عند دوسان يمفرجن لا جي اس كا مسلاين كل يوم يفكد في كثير ناس في ترباح لا جي اس كا فهمتي تدو سينيغي الحاله فيها ما يوجد لونجيسترمون لي وين كوتينان أدن مسلاي يوث غير يوث يمي كل يوان كل يوان أدياوين غاس تقسير سنر أدن سقارد شلا سنة كذلك رشيد وقيد المولود شبيد أربي غادي زويلا جاسكا سيقيا جاسكا ثغال ساسيف ثغال سافرين مالوروزمون ولاش شي صفاح دي جاسكا أتسوغون أفلي دات أتسوغون أفلي صور ديين أم كاد دويض دي جوار عطا 200 مليون أ 200 مليون وتسير رامي با أسبونسور سوغ لو مايو أم كيل فوها نتخلصو نتخلصو سي جي في وشكرا لو سانالي صور جن شا خلصان هادو راه كان خما خما دي بتيت فيديو لا دانيال فوا باسكو هضرون أفون أفون هضرون مليح سكيرون يهضرون يهضرون عطاش ويخدم أنا ولكن السنان كيجي يزيد يمسح كلش ها الناس يجي يزيد يمسح كلش وي والله هذا الصح يمسح كل تجمع يمن ما يضر ها يسد يزيد يمسح كلش تم زورت يمسح درابو مزيغان في السنه يمسح في فينا في السنه في السنه يمسح كل لي سبونسور ها تسمح لي كان اشو سينيا الكبير انا غادي نقول يمسح في لوغو اوجور ارجوك انا سمسح في لوغوني اكن تهني ما تستهني غدا هي انا ماشي جايت مثلا فوالا لا جيسكا لا جيسكا دي تيتر ات لا في سون ما ولاش اوزوك سنت مي هي مثلا ويا كوزا غير شو مازال ادخل مني جيسكا راني نهضر دابا في الحاجه ديال الناس قسمي دو سنه مثلا سوا ما نروح شي جيسكا لونترينير يروح لادجوان يروح يوالد يروح اتون بول زياني ويخدم من زياني والله مثلا كاينين ناس زياني كي خرج في قاعه كي يسمع لا جيسكا زاش هذا عندك لا جيسكا تروح لوكا ليروبور اتغش كتبوين ناس وكيت ناس وكيت جوغا جوغا تتماركي شاك ماتش تتماركي ساك شي بيوت ناس جوغا جوغا هذا شو يروح دوب يروح بودي يروح جود يروح توري كاس السقسيع يكون وين مع فروحهم مازال كان فروحهم يكون وين هي كي غايات مازال فوالا وكيان ذا شو اش يثني ذي الهضره كيان كمفرج تلفاه لا جيسكا يسعى الحق مولود ثاني ميرتي ساتا ساتا سي مسلاين يسعى نزال بصح ذا يدينا يكون وين من الماء من الماء من الماء عطا روحهم دونك لارفين ثورا نعيا جمسلاين نعيا سي لو ميم كونستا انسل افيك كيس كون في ذا شو ديوي غنخدم باسكو يفو رياجير خاطر اثان الحون تمثال دون ديزاستر اثان جياسكا اللي اون تران دو ديسباريتر دونك جياسكا سي سا ريبريزونت بوكو et Timurna, Timurna Kvailid, c'est l'âme de la Kabylie. C'est tout un peuple, la GSK. C'est la joie, de l'Ahmalan, de Sfan, de l'éducation. L'éducation. De l'éducation. C'est pas que. T'as gagné l'éducation, il y a un état de Tsarvian. Attention, il ne faut pas oublier.
نتو كانوا درنا لي بوتيت كاتيغوري العربية ذا حصار اني درت لي بوتيت كاتيغوري سي ان كريم سي ان كريم يخدم انت ربع ثاني اني درت هو ماشي مشطاح لا بيبينيير لا جي اش 4 سا لا بيبينيير سا دي تالون اي دي تساوي نكثو درين فغا كي تسقسيغ رشيد سام كونوي ان طونك مومبر فونداتور دو لاميكال سام كي لازغ بلي سام كي لا نتيكتي وين كني اتبدلم يعني غير مثلا في مشروع حنا كي كان يا في دي بروجي دي شونج دو زمرات مثلا كو في لي بروجي اكزاكتومون كي وين كنت سام مي فغا ما تخدمت اكزاكتومون على كرياسيون دو لاميكال افيك اسمثني وكلان دي لاميكال اما دي الكندا اما دي لي ايتازوني اما دي فرنسا نصور السلام نظام قران يقال لها دي سوايغ دي تفارد سي الكندا ياك لي ايتازوني وندير ثاني ما شنو فوالا اي لافريك دي سود اوسي donc à la création de l'amical on a fait le constat on a le point important de les jeunes même avec l'équipe de l'amical on a eu des contacts avec des centres de formation ils vont les recevoir ils vont faire des stages il y a un échange entre Elmazine la GSK de Tsangbouaïne en France même au niveau du Canada même au niveau des États-Unis ils étaient dans cette idée اكني غاد خدمنا تساويني ما يوثن تربع لا جي اس كاف نزنزو انداكي ما يوثن اوزو وكني حتى تصل القبايلي كلان داكي دي فرنسا تصل القبايلي كلان دي امريكان وكني ما فغان ثغاوسا تربع لا جي اس كاف ما يون فاس بون الشورت زمرنا في داكي اكزاكتومون لا غير خاطر ما يو لا جي اس كاف اي دي تري تري دوموندي طلب انت دي لي فامي ماشي مشطاح même il mazien même il mazien c'est qu'on peut pas on se mérite donc il y a eu l'idée la boutique en ligne il y a eu même avec la direction de la GSK Nemsley pour installer des boutiques à Marseille à Paris à Madrid-Américaine ville Canada c'était ambitieux Adawil Faydan et Servat GSK Adawil Faydan dernier et une franchise c'est-à-dire Adeline un rapprochement entre le club et les supporters à travers les maillots, les produits dérivés, les écharpes, les drapeaux. أمد مسيا ريشان أمد مس زوا ومد مس شريف ملال أمد أزلف وجيك سيدي زاكسيونير انترفع على جيسكا سيدي زاكسيونير ذرا وبخان وجين كنين سوا لدي وكنا إم ذا نجيا هذا قيما هذا مسلعين وكنا ذا غدافن تسويل انترفع على جيسكا encore une fois l'âme l'identité لتموث القبائل سنغ الحنفي هذا غادي يساعدي غادي نكمل من لا نويا ديال مسلايين بلا كنت نساعد ديال ياك مي لا اللي قال ديال مسلايين هنا نتوالي ثنتاكي اثنين نكمل ادينا غيسما وننسى المولود نسيم احسن ياك لا سوليسيون بور موا Certes, Mouloud a droit l'ouverture du capital, donc d'abord l'augmentation puis l'ouverture. Mais ça, en fait, ça peut se faire que si on arrive à trouver en fait une formule juridique qui permette en fait de forcer la main et d'ouvrir le capital. Certes, ou que les supporters voient l'ouverture du capital. Mais comment justement arriver à cette augmentation et après l'ouverture du capital? Parce que le Ravaïlouk, il tient le nef à Flagiask. Ou le Chak Ravaïlouk, il tient le nef à Flagiask. Moi, je me sens beaucoup plus représenté par une équipe dirigeante, XAN, un projet. XAN a choisi le club de Guinée. Et l'actuel, pour moi, l'actuelle direction à Guinée, ou d'où celle-là, justement, à connaître. Il y a peut-être d'autres objectifs, ils ont peut-être d'autres objectifs, ils ont peut-être une autre idéologie, mais ils ne sont pas là pour travailler. Pourquoi je dis
أكيد دونك نادى عوضو اسمه البوغياك ديت مسلايان إلى المولود إلى ناسي معشور إلى محسن نبيل سين ثاني مثل نوان وثنين تنساعد داري وكبالك إذا شو وقيد أغنية ديون السوبورتر مفضل الله جي اسكا يدي سارسن سمار الكابيتال لا جي اسكا السيسا Exactement, exactement. Khatar, si c'est ça à l'arrivée, c'est l'augmentation du capital. Ils sont obligés de faire ça. Sinon, parce que les dettes, même les sponsors, ou lèche, le maillot Zilem, ou lèche, les sponsors. Donc, est-ce que c'est la faute à l'ancienne direction? Mais c'est la faute de l'ancienne direction. Amkiskaran, à Stalavov, et les pouvoirs publics, quand on te donne de l'argent. Jaska n'a jamais fait la manche. Elle n'a jamais fait la manche, Jaska Dunitis. Donc, c'est Zeynour Kbla, vraiment, les actions concrètes, réfléchies, Blik, pour stopper cette hémorragie. Il faut la stopper. Absolument, il a le massacre iranien. Parce que c'est un massacre. Ils sont en train de nous massacrer notre club identitaire. Le capital à guerre, n'a de blé, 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 مش هادينيا إكزمرنا داوين ثادرين في ربع لاجيسكا خاطر يا اون انكومباتيبيليتي عطاسي دينا الشغلاكيا هي السيسا لا اس اس بي السيسا طونكي لا ماجوريتي على لاجيسكا إزمرا كو تافونسي سي امبوسيبل سي امبوسيبل Nous avons un problème, il n'est pas spécifiquement à la GSK, même les autres que le pas de rien, ça a un problème. Parce que je me dis comment c'est le professionnalisme, le Kharta, et comment c'est avec deux fausses balles. Il y a un club sportif amateur, il y a actionnaire majoritaire dans une SPA. C'est pas possible. Une société par action, Voilà. Voilà. Donc, Wagien Zarvel, Iguilan, hier, il y a le Soumata, il y a la Smith de Nalatra, même le professionnalisme à Guien, au fin de Tsawil, pour sauvegarder l'identité du club. لقد نفهم جن السيسا ماجوريتير دونك ils ont créé des sociétés par action des SSPA تي خبينين كيانا كوميرسيال وكان سلحون للشغل لي بروفيسيونيل ماشا effectivement il y a une incompatibilité entre des sociétés une société anonyme et une société commerciale mais la société commerciale c'est mal à travers le bénéfice que le CSA machine chorlis il n'a pas le droit donc il l'année revient la seconde CSA n'année que des lois puisqu'il l'a revient la guerre il a fait la même le mot bouyani dans le mot dernier il a eu une chute guerre le CSA ou Zmerad il qui sort des la SSPA l'année revient machin un fil d'inir لانت يعني مقارن بو يعني كومبلي سو بروبليم وكيف نتساوي اللي يوقف لاكيا يا دي كونفونسيون hier le CSA de la SSPA le CSA il est garant de l'identité du sigle لات لي كونفونسيون بو يا راسن وا كني غاتسم في ديلن في وينو كتسم في ديلن لي ديسيسيون و الحون يصور ديلن بو يا راسن فوالا وكي دار في القران مي فوالا سي با كلير تساوي لي كان الى قد يلي غير كثير بويا نتموث للجزائر وسي كان نكون اذا شي ذا شغي شغفن ذا السيسا ذي ثلبات لا جي اسكا الا قد يخدم اين الى قن ماشا انكور اون فوا شوي ديزولي مي الى قد يدنيني موسي دنا نرى سي كو نخص كيوث الحاجه لا كومونيكاسيون
la communication باش هذا ديني اللي نكوني ينفرج انت تبع لا جي اس كا عندي صوت الشوال ثلاثه سمانه ثاني غير دفير انا غاد بلي هي السمانه غادي لي ان كومونيكاسيون يبدا سميث le responsable ou l'église de la ligue, comment il s'appelle, Tsori Smith, il est bon Dimitri Smith Sweat, il a fait une conférence de presse, ça qui n'y a pas de Maschal, il a fait une conférence, il y a une semaine, Adili ou Nadim Slayin. Mais c'est fait depuis deux semaines, on ne sait rien. Justement, à l'arrivée, c'est un club. Un exemple, quand on a un stoch, nous connaissons pas dans tout le monde, toutes les langues, c'est une richesse, il n'y a aucun souci. Mais à de demander à Dieu, c'est rien, à d'avoir un animateur, ça ne va jamais marcher. Donc, la GSK, c'est quoi la force du Barça? C'est ses valeurs, c'est son identité, c'est ses supporters, et puis ils sont fiers d'être catalans. Oui. Il joue dans le championnat d'Espagne. Il joue avec toutes les équipes. C'est là le Mkadran, c'est là le Mkadran, il n'y a aucun souci. Jaska, Tsakveilit, un président qui parle en arabe. Assez grave, Ounatha. Assez grave. Tu es le président, tu es l'instance suprême de la Jaska. Mslaid, Tsakveilit. Mslaid, Tsakveilit. Jaska, c'est une valeur culturel, c'est tout l'aise. On est faux. Donc, 15 actionnaires sur 15 actionnaires, c'est ce qui se passe à chaque fois. Mais avant, c'est et il a au sommet de l'Afrique et il a fédéré tout le monde autour de lui, tout le monde a travaillé et où lâche les moyens le résultat est là, il y a combien d'étoiles à la GSK, donc il a les valeurs de ce club qui sont pas rien, qui est un club très respecté, soit donc il a qu'à de nous à les valeurs, non, à les vraies valeurs. Il y aura l'oukhlmoun Sidharan. Tout à fait, il y aura l'oukhlmoun Sidharan. Exactement. C'est le mot qu'on a fait. On a dit sur l'inard, Nadir Bouznad, il y a une conférence, la conférence de Tamzou, il y a des choses discutables, mais il y a le débat. Le débat, voilà, il y a un يوسف دارني ما شعل لي فكاد دارني غير كلا نسال يفلا دوني دي نوفيل دي زانفورماسيون اون سون نوالا اما كنا سوغال تشطوح اون اسبيس دو ريسبونسابيليتي او نيفو لا ديريكسيون لا جي اس كا مي دوبوي تخوا سمان ثلاثة سمانة ثاقية يا بلو بيرسون ابور même si Monsieur Richen il s'est mislaid, mais qui venait de conférence, il s'est mislaid. Voilà, nous avons appris qu'il y a une femme, puisque nous avons des radios télévisées, nous avons appris à Mazirth, nous avons appris à Souina, Tamazirth, Tamslaid, Nord, et Wakini, et Tazar Zdeth, et Fitz Mislaid, qui est Strovailis, et Waratas, Bachad Khadmarthad, ou Tagian Strovailis, Bachad Mislaid, Fdab Khodar, ou Darilan, Nimslaidak, Solomith, Ntsara, داكين وكني غاتني دينيان ستقبايليت وكني غاتمسلايت النار غاتنرنيا بس نرنا غاتمسلايت النار غاتنرني تزايريت نوتخ الجيريانيتي نكوني غايسوينا سي لا غروندور دو لا كابيلي لا غروندور دو لالجيري او ترافير دو لا كابيلي ذو كان غادي يسوينا دايا غيفي دين تمسلاي ستقبايليت ماشا ما سياريش نكوني غنعرض نتيا نفهم وكني غادي نسلم هذي وكني غادي نسكزن اي قاد يتوالين راديو هنا سيزي voilà, mais on n'a rien d'autre, on n'a rien contre les autres langues nationales.
ان تمورثنا يمي غنكوني ذي تزايريون انت غنكوني ذي تزايريون 100% بلا ما نخدم هذا الدرابو تمورث الجزائر للجزائر قولوا نغيث لا 800,000 قبائليين كان تروحي نسن ذي تيمونت غاسوح من الغراض مسلية في الجيران تيمونت لا غير ليبراسيون باسكو فعدا تسيقيا مي زبركا في تنسمكتي بلي نكوني نسن القبائل يعني ثم ثقيل الجزائر قولوا لنا اثتيلي Voilà, à de nouveau, nous avons un petit truc sportif, un petit la musique, qui va nous faire un peu de temps, et qui va nous faire un peu de temps. Oui, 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 de production partenariat avec Radio Tiziri et Gayon Zamran Zamprant avec Mourad Gerbès et Mendin Achin Isbwassen Nishnan Eynes Vils Khan Kabari Sauvage d'Imperion Zemenerz السحد ستادي مغرس سجل في 22 غاف ربع نت مديت البيع مكان كارفور فناك وندي تغم ثانوميا تمغرى روندي قدم حنفي مولفي هكا كاع ثاني ما ثنوان نوض غاف تقبوش تاع التفريق كان كيف راه كان ديني راه مسلاي العربي ام فارجن لاجيرسكا وي كي جابيل لا موبيليزاسيون هاد السيولا او كيال ام فارج نجيرسكا يقول لنا يال تمنات ندونيث دو باسي ا لاكسيون سمورلي سزدق pour défendre ce club ou sérément Nikinian Youn je parle à mon nom sérément à Dural Sherif Millal à Dural le projet Sherif Millal à la Khatar il n'y a pas d'autres projets à Khatar à Ouithard les projets qui ou alors Youn Khan Youn Sherif Millal je l'assume et sérément c'est du client à Kouith et Mfarjan Najiaskar ونسالم انفا غباخي خاين اثلا هكا تنميث العربي تنميث نكوني عندنا عاود الحنفي نكوني راديو النا ثلي ثبورا غينس اما يكون وين تبعنا مس ملال اما ذي قاد ارفق تمهلايا كيان لا ديراكسيون كيان المس ياريشان إوا كني كل يوم يزمر غادي يصغر راكيا إوا كني غادي يفك ثيكثي غينس اونكور اون فوا بور لو بيان سوبريم انترفاث لا جي اسكا La CAN, la Coupe d'Afrique des Nations, où elle a fait le mouf, le Zayel, fort béfé, ça guérait à guérir la finale. Tout ça, il y a fait le mouf, le Massar, l'Egypte, il y a fait le mouf, le Sénégal. Et c'est chaud, il y a fait le mouf, le Sénégal, il y a fait le mouf, le Rachid. Donc, voilà, c'est le Sénégal, Dimir et Nifaz Natas. À la Qatar, de France en 2019, et bien il a connu la finale que c'est vers Tarnaout Zayer. Voilà, c'est le même groupe, c'est le même entraîneur. Il y a l'entraîneur Monsieur Cissé, il est vraiment un éducateur exemplaire.
يسعى القضاء يسعى فريمون ثامور لي الهان لي جوارينس يمكن راس ديال ديبي لا كوب دافريك كاين ات السنغال راسيوين على خاطر سي اون ايكيب ديسيبليني سي اون ايكيب كي ميريت فريمون لو باركور خدمان يلهان en même temps malgré l'organisation يعني de cette CAN il a وين il a quand même attaché au Rouen un idan même journaliste it's worth un idan ou les chemins dans les hôtels un idan et le transport et faire boya خاطر c'est une première expérience avec les 24 équipes à l'arrivée c'était bon, ouais, c'est pas voilà. Facile c'est là, là. Et donc c'est une expérience guacner donc je suis très content enfin hamlih servir le Sénégal et Tchouin parce que sportivement il la mérite vraiment sans enlever un skadara pour les équipes même l'Égypte dans le Burkina Faso dans une voilà servir le Massa servir l'Égypte Rachid Amakinien c'est millénaires سنثنا ثلاثة سبب مليلين يخدم أما كنيس تراجو سيسوين نتسنى حداشنا الميترات نوع تساع الميترات كثم شكنا ثوين ثير ثرفة ثنين غدو يتسورر اللي برلونغاسيون يوا كنيا خطر ساعان يونو أساسي في جاكين يعني دنيني ذي الوحش ذرقة يونو ذير مقرنطاس يعني غال شرشي سوفون يعني غال فرم لجو يعني ستون تكتيك il a un rester derrière et Wakinien laisser le ballon Djadjan Davar tactiquement c'est pas mal joué de laisser le ballon à l'équipe adverse il y a des Servas tout le monde ça خدمت ساكي هنا دي سكوش نو مازال نير جوج على 18 اي مي لا با برودوي يعني ان غرو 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 فوتبول مي تسخيميت في لي واكيني بور اكسبلواتي لي ميور اكسيون سيرفاس المسار اكاكي يخدم ماشا في كل تاكي هنا بظن على التيرو بوت سيرفاس نسد يوماني نثني اكس عدنا تسكسوين وساني يونا اساسي في الجيم ديال ادوار مندي ادوار مندي سي ان غران سي لان دي ميور غارديان دو بوت يونا اساسي gagne face Nek au Dugumaval ça en dernier ama wili gadi glavne di Paris Saint-Germain ma Koulibaly ama Pape Gueye Céline de Marseille Abdou Diallo voilà Aliou Cissé Idrissa Gueye ouais, bien ouais. sûr yani Aliou Cissé il ça im yorel il tourer dit la guerre de l'Europe où il a Sané dans ça Vergez en Colin c'est un grand joueur ou dernier Sadio Mané Sadio Mané dit Vergez il تعاون الطاس دي فموثيس ايفنونس في طرات يتعاون يخدم دي سونت يتعاون الطاس الكازاكيا دي على بلاس دي غوفرنمون يعني تموثيس اتصل الشغل بين الهان يخدم يتموثيس فوالا دونك ثاني مير في ثرفات كاين السنغال اللي في كانوا من الدب خضار ايوثان فوالا ساد بلاك اول نضح دار نوض ناس نضاين كوت فغي بون كاين بون l'année prochaine je crois que c'est la Côte d'Ivoire le prochain match c'est non la prochaine CAN la prochaine CAN c'est en Côte d'Ivoire Younous Gouaskan c'est 2023 c'est voilà donc le Sénégal a bien mérité ça il faut dire une élance pour toute sportivité c'est un groupe qui a été travaillé. Donc ça fait depuis 2019 à Tassis Gwesson, l'entraîneur il a su comment mettre en place un projet, une discipline, et ça a payé aujourd'hui. Et je les félicite à tous les frères sénégalais, tous les amis du Sénégal. Thanmerthinson. Adore alors Jaskar Walt Nevan, Hatan Jaskar X dans le Nord. Jaskar Vraken. Surtout qu'on arrête les insultes entre nous. Attends, c'est pas bien, ça nous avance à rien. Un déclin, on est en technique. Atidia, oui, on connaît un sewell et du clair, un sewell et du maths. Blikaden Sofar a donné le bonheur pour toute une région. Parce que c'est pour tout un peuple. Ça, c'est vraiment important. C'est l'appel du cœur. Mobilisons-nous
تووس يون أمسلي كان يون أسيبورتر كان يقلان ماشي السين بور لاجياسكا إسوير النار ذا لاجياسكا الدوغال أمكانيس إمي ثم السنة قيت الباح لاجياسكا تورال في يوثن تملي سنة تمليليين ثورال تورال تد المولوديان للتزاير يك بارادو سنة تمليليين deux matchs en retard Noël Ablien s'est mis de l'USMA avec la GSK voilà on teste ce n'est pas le Corain c'est mal de l'avoir s'est mis de l'USMA يعني ثربات سورة سوفا يعني مكاني سوفا يعني يعني certain stability de l'équipe ثربات هكين اكتورالن ثلغوغا سمني كان درنوني المزينة كين ثربات لا جيسكا ديكشمن نتكشمن يوكيني غادا نثنومي puisque c'est l'avenir ثربات لا جيسكا ديني غادا سلغماي سويا حمدي قادي تتعاونا ميلاني قادي تتعاونا لزونتخنور أجوان إلا سيفاك سوداي ولا نتاق خدمنا سنتاك سلام ذا بقران يا عمر حمناد إبراهيمي مرزوق لونيس حمريوي ويقيا كذي قادي قلان ذي لنكادر مون ترفات لا جي اسكا يخدمن يوكني ثملي ثقيا ثملي نقهنا غادي تدون هذا هكينا كني وثا ترفات لا جي اسكا نقاذ لبين كان العرفي نقاذ لبين هذا نون On ne souhaite pas ça à notre club. On souhaite que tous les joueurs puissent jouer, surtout en petite catégorie, parce que c'est vraiment important. أسمنا غادي تدون تنميث رشيد voilà bonne semaine سمنا الهان et puis الحنفية يون يصورون الأخبار يون يصورون نشتاق هنايا بوال غرغروان سمي تنميث تنميث العربي تنميث الحنفية